واجہ دیما رو پدا بھی سوال ہمے شیطان ءِ حساب چی سوالے۔ ایشی گوشی کہ شیطان ءِ بچگ ءِ طریقہ چی ایں اور آئی قدمانی سرا مردم مروت ایں۔ من کوشش کنی کہ باز گناہ کنی، گناہ چہ ببچی توبہ کنی، بلے پدا گناہ نیمگا راغب بیں۔ ایشی بارہ منا جست۔ جی، اللہ رب العالمین قرآن مجید توکا مارا بار بار ہمیں تلقین کن اور اللہ تعالی مارا بلکہ عہد و معاہدہ گفتا، سمجھنا کہ الم اعہد الیکم یا بنی آدم الا تعبدوا الشیطان ان الشیطان لکم عدو مبین فاتبعونی فاعبدونی، آیات چی ایں؟ فاعبدونی ھذا صراط مستقیم۔ اللہ تعالی فرمانی کہ آیا من شمارا اے انسان عہد و پیمان نہ گفت کہ شیطان بندگی عبادت مکنے؟ اصل ایک بتانی عبادت، قبرانی عبادت، پیرانی سرا روگ، یا کہ غیر اللہ یا توار جنا کہ یا عبدالقادر جیلانی یا داتا گنج بخش یا فلانی یا فاطمہ، اے اصل شیطان توار جنگ ایں۔ پرچا کہ شیطان ترا ہمیں چیزاں فرمائنی، حالانکہ آہاں نگوشت مارا توار بجنا، چونکہ حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام وتی پتا فرمائنی، یا ابتی لا تعبد الشیطان، اے منی پت شیطان بندگی عبادت مکن، حالانکہ بتانی عبادت کنگا اتاں، بلے ہما بتانی عبادت کئے فرمائنگا ایں؟ شیطان۔ تو ہما ہرچ خرابی کہ ترا خرابی طرف برگائیں، آ اصل شیطان ایں، تئی نفس توکا ترا برگائیں۔ یعنی تو یک طرفیا اے نہ کہ تو شما وجہ اللہ نہ مننا، گڑا تو بزاں آئی مقابلہ شیطان منتا۔ یا ترا اللہ بندگی عبادت کنگی ایں یا شیطان بندگی عبادت کنگی ایں۔ اللہ بندگی عبادت قرآن سنت مطابق آئیں۔ شیطان بندگی عبادت ہمشی تو وتی مستر والا وتے، وتی نفس خواہش غلام ایں۔ کجا ترا شیطان با، تئی نفس ترا ہما طرف با۔ اللہ تعالی فرمانی دی جائے، ولا تتبعوا خطوات الشیطان۔ شیطان خطواتاں، یک خطہ نہیں۔ ہر انسان کمزوری چاریت، ہما کمزوری مطابق یکے بلاہیں عابدے، عبادت کنوکے، آئی ہما عبادت توکا گلوے پیدا کنت، ہنچو پیدا کنت کہ آئی ہما عبادت اصلیہ ناکارہ بنائینی۔ سمجھے نا؟ یکے گناہ توکا مثلاً سمجھے نا، آئی خواہش نفسیانی زنا طرف آئیں، ہما طرف گمراہ کن، یکے شراب طرفا با، یکے غیبت طرفا با، یکے کفر طرفا با، یکے کمو چو مشکوک ایں، سمجھے نا، آئی ہما خدائی انکاری طرفا با۔ یعنی آئی مختلف خطوات ایں کہ آ ترا گمراہ کنگ لوٹی۔ اللہ تعالی فرمانی، ولا تتبعوا خطوات الشیطان، شیطان خطواتانی رندا مکپ۔ دیمترا اللہ تعالی فرمانی سمجھے نا کہ اگر شمارا یکے شیطان دھوکہ بداں، انسان گناہگار بی، سمجھے نا، تو آ ہمیشہ ہمیں بگشی کہ اعوذ باللہ من الشیطان الرجیم، اے اللہ من چہ شیطان رجیم مردود چہ تو پناہ لوٹاں کہ من چہ شیطان بچائیں۔ ہمیں وڑا اللہ نبی فرمائیں، واعوذ بک، اللہم انی اعوذ بک من ہمزات الشیاطین واعوذ بک ربی ان یحضرون۔ اے اللہ من چہ شیطان ہمزاتاں، شیطان ہمزات بازاں۔ سمجھے نا، وسواس شیطان بازاں، شیطان تمام ہمزاتاں چہ ما، اے اللہ چہ تو پناہ لوٹاں اور ما پناہ لوٹاں کہ آ حاضر بی تو منا گمراہ بکن۔ اے انسان ہر وقت اے چیزے، چیا پرچک منا دشمنے بی، من وتی دشمن ہمیشہ احتیاط کنگ، منا دشمن مگندی منا جنت۔ من دشمن داریں مردم یاں، تو ہمیشہ وتی ہما احتیاطی تدابیران زوراں کہ منا کجا کجا منی دشمن مگندی تو منا دھوکہ مداں یا من گناہی مقابلہ بوتاں، گناہی مقابلہ بکناں گوں۔ تو ہمیں وڑا مستریں دشمن میں شیطان ایں۔ تو مارا گوں شیطان ہم ہمیشہ تیار بوگ لوٹی کہ کجا نہ کجا کہ منا خرابی من فوراً گمائی ٹکرائینگی انگو، آئی گپ منگی نہ انگو۔ تو کجام جاگہ کہ شیطان منا وسواسی دور داں، اللہ خلاف شکوکے یا قیامت بارہ شکوکے یا جنت و دوزہ بارہ شکوکے یا کنچیں سمجھے نا چیزاں کہ آ منی ذہن توکا نیایاں تو فوراً ما بگشاں رضیت باللہ ربا وبالاسلام دینا وبمحمد نبیا، کہ من اللہ وتی رب سرا راضی آں اور دین اسلام دین سرا راضی آں اور پیغمبر صلی اللہ علیہ وسلم بحیثیت نبی کہ آ مئے نبی ایں راضی آں اور ہرچی کہ اللہ و اللہ رسول گوشتا 100% آ حق انت، ما آہانی سرا ایمان کاراں۔ آمنت باللہ سمجھے نا کہ ما اللہ سرا ایمان کاراں و ملائکت، آئی کتابان سرا و آئی رسولان سرا و آئی ملائکان سرا ایمان کاراں۔ ہمیں وڑا اعوذ باللہ من الشیطان الرجیم من ہمزہ ونفخہ ونفثہ، سمجھے نا، پدا وتی چپیں طرفا تک بجاں۔ اور ہمیشہ شیطان وتی دشمن بسمجھاں، چونکہ اللہ تعالی فرمانی، فاتخذوہ عدوا، پرچہ کہ آئی قسم وارتا، آئی قسم وارتا کہ اے اللہ منا قسم ایں کہ ما آدمی چک و نماسگاں جنت روگا نیلاں، ما آہانی دیما کایاں، آہانی پشتا کایاں، آہانی راستیں کشا کایاں، آہانی چپیں کشا کایاں، کجام نہ کجام طریقہ یا کہ منا انچکیں فرصتے ایشی گمراہ کنگا برسی منی گمراہ کناں، الا عبادک منہم المخلصین، مگہ ہما بندہ کہ آ تئی خالصیں بندہ آں۔ خالصیں بندہ کم انت۔ آ ہما حقیقی موحداں۔ آہاں ایمان راسخ ہا، فضل ایمان ہا۔ اور آ قرآن ءَ ہنچو، یعنی انگریزی ءَ شما چوش برین واش، برین واش، برین واش کتگاں کہ آہانا خدائی گپ سرا ہنچو پختہ یقین ہا کہ آہانا دنیا ءِ ہچ وڑیں قوت و طاقت چی چیزا چہ گمراہ کت نہ کن۔ نہ لالچ، نہ ترس، نہ لالچ، دنیا ءِ تمامیں لالچاں تو بیارے آہانی قدماں دور بدیے، آ لالچا آہانا سمجھنا قدم توکا ہچ قسمے لرزگے نیتیں، اور چاہے دنیا ءِ تمامیں دھمکیاں تو آئی ءَ بدے کہ من ترا اے وڑ کناں، آئی ءِ توکا ہچ قسمے لرزشے نیتیں۔ تو انسان ہمیشہ چہ اللہ ءَ، شیطان ءِ چہ خطواتاں، شیطان ءِ وسواساں چہ پناہ بلوٹی۔ ہمے وڑا قل اعوذ برب الناس، ملک الناس، الہ الناس، من شر الوسواس الخناس، الذی یوسوس فی صدور الناس، من الجنۃ والناس۔ اشاں ہر وقت بوانی۔ دومی چن کہ مانا شیطان رد من گناہ کو، توبہ کو، فدا گناہ کو، فدا توبہ کو، فدا گناہ کو، فدا توبہ کو۔ تو اللہ تعالی ہمے وعدہ کتا شیطانا سمجھنا کہ تو منی بندہ یا گمراہ کنان بکنا، جب تک منی بندہ استغفار کنان کن، ما یا معاف کنان کنا۔ جی۔ چاہے 1000 براں گناہ بکن۔ سمجھنا؟ پمشا اللہ تعالی فرمانی، قل یا عبادی الذین اسرفوا علی انفسهم لا تقنطوا من رحمت اللہ۔ اے پیغمبر، منی ہما بندے ہم بگوش کہ آہانا وتی نفس سرا انتہائی ظلم کتا، یعنی انتہائی اسراف کتا، جی۔ یعنی گناہ کتا، توبہ کتا، فدا گناہ کتا، فدا توبہ کتا، فدا گناہ کتا، فدا توبہ کتا۔ نو آ ہمے گمانا کہ بارے نو منا اللہ معاف کن یا نہ کن۔ من وتی گناہ کناں توبہ، پدا گناہ سرزد بی، کناں توبہ، پدا گناہ سرزد بی۔ اللہ و شیطان گوشتا، منی بندہ جب تک استغفار کن، گناہ کنگا بلے استغفار کنگا، ما یہ معاف کنان کناں۔ سمجھا نا؟ ہمشہ اللہ تعالی فرمائے، لا تقنطوا من رحمت اللہ۔ اے گناہگاریں بندہ، ہما کہ تو وتی نفس سرا ظلم کتا انتہائی، تو نو ہمے گمان کنے کہ بارے منی اللہ چاہے تئی گناہ شرکاں، کفراں، قتلاں، بدکاریاں، زناہاں، ہرچیاں، لا تقنطوا من رحمت اللہ، اللہ رحمتاں چہ نا امید مبو۔ ان اللہ یغفر الذنوب جمیعا، اللہ درستیں گناہاں معاف کن۔ ہرچی کہ اللہ سمجھنا۔ البتہ حقوق العباد، اہل مشنک آہانا گڑا انسان باید چہ مردوکا برو معافی بلوٹی۔ ہاں۔ سمجھنا؟ چہ اللہ معافی بلوٹی کہ اللہ من اس طرح زیادتی کتا، شی درجاتاں بلند بکن۔ اور اگر آ انسان زندگیں، چمائی کرا برو وت پدا معافی بلوٹی۔ و اگر مرتا گڑا آئی واسطہ صدقہ و خیرات بکن، آئی واسطہ دعائے مغفرت بکن، جب تک آ زندگیں آئی واسطہ دعائے مغفرت بکن۔ اللہ تعالی قیامت پدا ہمائی دعائے سببا آئی جنت اعلیٰ درجہ با رسینی۔ اور پدا اللہ تعالی گوشی کہ من اے دعا اے بندہ ءِ سببا تئی واسطہ آورتگاں، اشی تئی واسطہ دعا کتا، دنیا اشی تئی سرا زیادتی کتا، تو اشی معاف کنے یا نہ کنے؟ آ گوشی اللہ معاف نے۔ گوں معاف کنگا اللہ تعالی فدا آئی مزید اجر عظیم دنت، تو اے فدا اللہ کرا معاف کتا۔ تو لہذا انسان چہ خدائے رحمتاں نا امید مبی، انچو کہ فارسی گوشاں، باز آ، باز آ، توبہ شکستی باز آ۔ اگر تو سمجھنا گناہ کتگ توبہ کتا، گناہ کتگ توبہ کتا، سمجھنا توبہ کتگ فدا سے کتا، بلے اللہ تعالی فرمانی تو چہ من ناامید مبو کہ من تئی گناہاں درستاں معاف کناں۔ تو انسان چہ گناہاں خالی نہ، انچو کہ اللہ نبی فرمائیں، کل ابن آدم خطاؤن، ہر ابن آدم آ خطا کاریں، پرچہ کہ شیطان آئی دشمنیں۔ جی۔ عالمہ ہو دھوکہ داں، حافظہ ہو دھوکہ داں، زاہدہ ہو دھوکہ داں، ہر چوڑے نہ دھوکہ دنت۔ اے نہ کہ وشیں وجہ عالم معصوم، بغیر پیغمبراں کہ شیطان ءَ اودا اے دست نرسی آہانی گمراہ کنگ ءَ، آہانا سمجھن وسواس دیگ ءَ، شیطان ءَ وت آہانی کنٹرول توکا ایں۔ آ شیطان پیغمبراں کنٹرول کت نہ کن۔ البتہ اے دگہ بباں، آ چہ شیطان ءِ وسواساں چہ خالی نہ ہاں۔ سمجھے نا؟ تو اللہ رب العزت ءَ مارا ہمے تلقین کتگ کہ ما ہر وقت شیطان ءَ چہ پناہ بلوٹیں۔ شیطان ءِ پناہ لوٹگ ہمشیں کہ ما اللہ عبادت طرفا زیادہ بیایاں۔ اور اللہ عبادت ءَ پیغمبر سنتانی مطابقا بکناں۔ اہل علم، ہما اہل علم کہ قرآن سنت ءِ اصلی پابنداں، چما اہل علم مسائل جست بکناں، شرک و بدعات و خرافات و بدعاتاں چہ وتارا بچاریناں اور وتی تعلقاتاں گوں ہمیشہ گوں اللہ ءَ، گوں رب قرآن ءَ قائم بکناں، قرآن ءِ تلاوت بکناں، قرآن ءِ تفسیر ءَ بچاراں، قرآن ءِ تراجماں بچاراں، آہانی سر عمل کوشش بکناں۔ کجا شیطانی خیال یات، اودا چہ اللہ ءَ پناہ بلوٹاں۔ و اگر گناہ بوتا، جب تک سمجھنا اللہ نبی ءَ فرمائیں، اللہ تعالی فرمانی تا روچ مغربا درنیے، یا کہ تئی ہما سکرات الموت ٹیم با کہ تو نوں موت سکرات آئیں، سمجھاں، چدا چہ پیسر تو توبہ کو من ترا معاف کناں۔ حتی ہما آخری وقت ہم ترا اللہ تعالی معاف کن۔ ایشی چہ وجہ یک چیزے واضح بی کہ ہرچی کہ حقوق اللہ ہیں، اللہ ہرچی کہ حق ہیں، اللہ خلاف کریں، اللہ کرا توبہ کن۔ توبہ کن۔ حقوق العباد ہیں، ہما شخص گما تو ظلم کتا، ہمائی کرا توبہ۔ ہمائی کرا توبہ بکن۔ آئی برو معافی لوٹ اگر زندگیں۔ جی ہو۔ اگر زندگ نہیں گڑا آئی واسطہ صدقہ خیرات بکن، آئی واسطہ دعائے مغفرت بکن۔ تاکہ اللہ تعالی چما دعائے مغفرتاں سمجھنا آئی ہما ازالہ بکن تو قیامت تر اللہ تعالی چاہی دستا پدا معاف کنانی ہم۔ جی۔ جی۔ چون تو